ازي اقل التلفزيون ايرترا يز خبركم تعذبتنا كم يتمسيو نلوم عسران حدا حدار مشت استدالو زينا ومستنادو حيزلكم قريبا زلخو تصفالدت مبراتي نمكتتالكم بخبرنا عدمكو كان نتبتاتو كقدم فستيفال إيرتراويان طعمات أوريادن كبابي أن بوعوع منفس تخفيتهم أب حقاس أم الرقاس بقعات أبيات تمرت زتوكور السلطنات وحيبو أب النتاويان عماويل مول أب من نبابرهم لو تكن زنسو حبيرهم عمالي بستخايد الشبرة ومدقعتي بوحدو سلاسة وطادرات هاجر تقفيلهم من محدار بريزيدنت ترامب نهندي لحادة بليون دولار زواجو أصوار كشت الله والسينو سمين كوريا أو على عبالات هاجرات آسيان تساتف نزقرب اللعد منت إيقابتو عمتاوي فيستيفال إيرتراويان تقماطو جدا كبابيان أبز حلف الصومون مكيادو يذكر فيستيفال إيرتراويان تقماطو ريادن كبابيان دما تمال ربع بوعوع منفس تغفيت اللهم كابت بوتا نزبت حنا زينا وتصاب ليديا تخل مريم مبل إسران كلتن عمتاوي فستيفال إيرتراويان تقماطو ريادن كبابيان نكسنة سعود عرب بتصنعات لولاون حسنا بتصنعات هجرنا كنا لمعينا بتحت الزبل تيما بمينستر قدات وطايا عطو عثمان صالح بعسرة حدار بوعوع منفس تخفيتهم أبتي بريزيدنت هامادي ويزارو تخات تسفا ميكائيل ونستساتفتو مخفت السنة سرعات نبهلنا نبابران بهيراتنا زنصبارق مرئيت نتنتاوي أرتديكو هنساتات اسمرا زقلت سئلتات بتمهارو أهقراوي بيت مرت محبركم ريادن كبابيان استدالوه مرئيت مهزون صنعان كمون بهلاوي مسانادوتات قريبهم فتصاميت قديات امباسي إيرترا أب نكسنة سعود عرب ويزارو وين غرز جهير أبز اسمعتو قال فستيفال زيغاتات قدي هاجرون بقربات زفلطلون بهلوم زستماقرولون مس حدث وردوتات زلاليلون مدرخ هاجراو متأخاب مخانو بمتكاس نايلو معامت فستيفال ريادن كبابيان مستاب هاجرنان زوانان سفينو زلو ناي سلامن محزنتن هواهون منقست إيرترا أبقاقيسو وزلو عبيت مدبات لمعاتن يكايد مهلاو أقداسنتو عزوز مخانو قليتام منقستي أبقاقيسو ونزلو مدبات لمعاتن وفرن بزملكت مبريه زهابت ويزورو ويني زيغاتات بولكي يخون بطرنوف أبتزاد معلوت اللات وفرك ساتفو التبابعا أبو منبر محبركم إيرتوان تقمط أوريادن كبابيان أتو عبد الرحمن إمام بقريو نيلو معامت فستيفال مستقم بالمبال 4 عامت من مسرات هامادي امتكيادو زيادة مكتكم زلو وقليتهم أب موداتا أب هاجراوي مرمناتات شامناين 12 كفلي بلوتنت من زمزقبو كمون أب ستودب سبورتاو وددرات نزتعاوتو شلمات تعديلو فستيفال إيرتران تقمط أوريادن كبابيان كساب 23 حدار بزتفلاليو مدبات قتيلو كغنيو أب حجاز بمحبر ممهران أنفر زوب عن سباس تودبه أم الرجاز بقعتن معبالن نادمعي مسرح ممهرن مستمهرن زتك ورا السلطنة بعصرة حمشتن عصر شدشتن حدار توهيبهم عند علامات الدايركتورات سوبرفايزرات أما حضرت أبيات تمرتي وكلت ممهران كوميتا ولدن استساتفوا السلطنة عامن ودابن ممهران بمحيال بقعت أبيات تمرتي بمرجاز إن ترى ولدن كومن بمعزازن وصيتها وصراح نمعزازيهم حلافيج أنفر مينستر تمرت زوب عن سبا ممهر كفلاي عند ميكائيل أبزهاب وقال ممهران نزلهم بقعتن أفلتهم بقبو ناب تمهارهم كالسقاقرو كمون ملو رأس متأممان زلهم هسانات كفريو أبيات تمرت دما معبول حبرة السب أم مهناز بوهدت كسرحة اوانو زحات توكم زخونا أغنزيبهم أبوهم بر محبر ممهرانج أنفر زوب عن سبا ممهر كبروم قبرز قبوغانو نعلاماتات محبر أبال محبر موخان زلو ربحاتاتن باللجعاتاتن كمون محبر بسيحي وزلو درجة زملكت مبرهيبهم كابسلت أنتي ممهر تخلصهم بتزر أي مس إيرينا بزغورك على محتت أب مسرح ممهرن مستمهرن زلو باللجعاتات بمعقاب زرقت أقامات على ليخا فتح من داي نزيادة عن معنت كمز حقز بمتكاس ممهران تصعرهم كدنفعو تلابيهم امباسي إيرترا أب سودان كمون إيرتراويان نبرتي أترختن روتردامن هولاند ستوكهولمن كبابيان شودن شارلوت واشنطن دي سي دالاس نيو أورلينس هيستنن حبرات منقسطات أمريكا دمامن كبابيان السعود عرب كمون جوبا ريبابليك دوب سودان زتفلاني نتفتات زباو دبلوماسي السلاسيلوم أرسيما سمروم نزوه هادتو زيناوي تسأب سامسوم حيلة كوروباي
ከካቦቱ በመሰረት ዝበጽሐና ሓበሬታ ፈጻሙ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ሱዳን አቶ ኢብራሂም ኢድሪስ ምስ ምክትል ፕሬዚደንት ሉኡላዊ ባይቶ ሱዳን ጀነራል መሐመድ ሐምዳን ዳግሎ ቀዳማይ ሚኒስተር ሱዳን ዶክተር ዓብደላ ሐምዶክን ሚኒስተር ሃይማኖታዊ ጉዳያትን ተራኺቡ ኣብ ክልተኣው ዝምድና ዘተኮረ ዘተካይዶም ኣብቲ ብ17-18 ሕዳር ዝተገብረ ርክባት ኣብ ገስጋስ ናይቲ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ወርሒ መስከረም 2019 ኣብ ሱዳን ዑደት ኣብ ዘካየደሉ ዝተበጽሑ ስምምዓት ምድንፋዕ ክልተኣው ዝምድና ኤርትራን ሱዳንን ከምኡን ኩነታት ኤርትራውያን ብሓፈሻ ማሕበረኮማት ድማ ብፍላይ ብሰፊሕ ተዘትዮም ኣብቲ ርክብ ቀዳማይ ሚኒስተር ዓብደላ ሐምዶክን ጀነራል መሐመድ ሐምዳን ዳግሎን ንምሕያል ክልተኣው ዝምድናታት ኤርትራን ሱዳንን ዘለዎም ድልየትን ቁርብነትን ኣረጋጊጾም ብኻልእ ወገን ኣምባሳደር ኤርትራ ኣብ ሕብረት ኤውሮጳ ኣቶ ነጋሲ ካሳ ኣብ ከተማ ኦትሪክትን ከባቢኣን ንዝነብሩ ኤርትራውያን ናብ ዘካየዶ ሰሚናር ንዝሓለፍናዮ መድረኽ ተመሊስካ ምርኣይ ዋጋ ሰላም ክሳብ ክንደይ ከቢድ ምዃኑ ከም ዘነጽር ብምጥቃስ ነዚ ዓወት እዚ ክንጎናጸፍ ዘብቃዓና እቲ ኣብ ቃልሲ ዝተኾስኮሰ ኤርትራዊ ክብርታት ከም ዝኾነ ገሊጾም ኣምባሳደር ነጋሲ ቀጺሉ መንግስቲ ኤርትራ ንዜጋታቱ ቀዳምነት ዝህብ ናይ ወፍሪ ዕድላት የበጋግስ ስለ ዘሎ ነፍሲ ወከፍ ዜጋ ተረባሕን ክኸውን ብውልቂ ይኹን ብጉጅለ ክንቀሳቐስ ብምትብባዕ ካብ ተሳተፍቲ ኣብ ዝቐረቡ ሕቶታትን ለበዋታትን ምላሽ ሂቦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ሃገራት ስካንዲኔቪያ ኣቶ ዮናስ ማና ንኤርትራውያን ነበርቲ ስቶክሆልምን ከባቢኣን ኣብ ህሉ ኩነታት ሃገርን ምትብባዕ ወፍሪ ኣብ ሓድሽ መድረኽን ዘተኮረ ዕውት ሰሚናር ብ10 ሕዳር ኣካይዶም ኣቶ ዮናስ ኣብ መግለጺኡ ኤርትራ ንኹሉ ዘጋጠማ ሽግራት በዲሃን ስዒራን ሰላማን ልኡላውነታን ኣውሒሳ ናብ ርሁብ መድረኽ ብምእታው ንወፍሪ ዘተባብዕን ዝስሕብን ሰፊሕ ዕድላት ኣሪሓ ከም ዘላ ብምሕባር ኣብዚ ምስ ሞያን ቴክኖሎጂን ዝዓቢ ወፍሪ ዜጋታት ብሓፈሻ መንእስያት ድማ ብፍላይ ንነብሶም ረቢሖም ንሕብረተሰቦም ከርብሑ ተሳትፎኦም ክዕዙ ዝጸዊዑ ሓላፊ ኮማውን ቆንስላውን ጉዳያት ኣቶ ሲራክ ባህሊ ብወገኑ መንግስቲ ኤርትራ ንነዊሕ ዝዓለሙ ሰፋሕቲ መደባት ልምዓት ኣበጋጊሱ ከም ዘሎ ብምግላጽ ኣብዚ ዘተኮረ ምኹስኳስ ሞያን ምስግጋር ቴክኖሎጂን እውን ብዕቱብ ይስራሓሉ ከም ዘሎ ነጺሮም በተመሳሳሊ ኤርትራውያን ነበርቲ ሻርሎትን ከባቢኣን ሕብራት መንግስታት ኣሜሪካ ብ10 ሕዳር ኣብ ህሉ ኩነታት ሃገርን ተኣትዩ ዘሎ መድረኽን ዘትዮም ፈጻሚ ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ሕብራት መንግስታት ኣሜሪካ ኣቶ ብርሃነ ገብረ ህይወትን ሓላፊ ህዝባዊ ጉዳያት ወይዘሮ ሓድነት ቀለታን ኣብ ህሉ ኩነታትን መድረኻዊ ተልእኾታትን ከምኡን መንግስቲ ንዜጋታት ኣርሒዎ ዘሎ ዕድላት ወፍርን ዝምልከት ሰፊሕ መግለጺ ድሕር መሃብ ተረኺቡ ዘሎ ሰላም ብምውሓስ መደባት ልምዓት ንምድንፋዕ ዜጋታት በብዓቕሞምን ሞየኦምን ኣበርክቶኦም ክዕዝዙ ኣዘኻኺሮም ሃማደ ጨንፈር ደማምን ከባቢኣን ስዑድ ዓረብ ድማ ፕሬዚደንት ሃማደ ወይዘሮ ተኸኣ ተስፋ ሚካኤልን ፈጻሚት ጉዳያት ኤምባሲ ኤርትራ ኣብ ስዑድ ዓረብ ወይዘሮ ወይኒ ገረዝጊሄርን ኣብ ዝተረኽባሉ ዝኽሪ መበል 40 ዓመት ምምስራት ሃማደ ብድምቀት ጸንቢለን ኣብቲ ኣጋጣሚ ወይዘሮ ተኸኣ ኤርትራውያን ደቂ ኣንስትዮ ኣብ ዝሓለፈ 40 ዓመታት ዘካየድኦ ኩሉ መደያዊ ቃልስን ማዕርነታዊ ተሳታፍነትን ዝምልከት መግለጺ ኣቕሪባ ኣባላት ሃማደ ከተማ ሮተርዳምን ከባቢኣን ሆላንድ ብወገነን ብ16 ሕዳር ኣብ ዘካየድኦ ጽምብል መበል 40 ዓመት ብምስራት ሃማደ ኣብ ዘሰላስልኦ መደባትን ናይ መጻኢ ተልእኾን ዘትየን ቆንስል ኤርትራ ኣቶ ሰሎሞን መሓር ድማ ታሪክ 40 ዓመት ሃማደ ኣካል ብትምህርትታት ዝመልአ ታሪክ ህዝቢ ኤርትራ ምዃኑ ብምግላጽ ተራ ደቂ ኣንስትዮ ኤርትራ ኣብ እዋን ቃልሲ ናጽነትን ምውሓስ ልኡላውነትን ከምኡን ኣብ ዝተፈላለየ ልምዓታዊ መደባት ብሓበን ዝጥቀስ ስለ ዝኾነ ምጥርናፍ ተካእቲ መንእስያት ብዝሓየለ ክስራሓሉ ከም ዝግባእ ገንዚቦም ብተወሳኺ ኤርትራውያን ነበርቲ ዋሽንግተን ዲሲ ዳላስ ኒው ኦርሊያንስ ሂውስተንን ቴክሳስን ሕብራት መንግስታት ኣሜሪካ ብ16 ሕዳር መበል 40 ዓመት ምምስራት ሃማደ ጸንቢሎም እቲ ጽምብል ብስእላዊ ምርኢትን ባህላዊ መሰናዶታትን ደሚቑ ነይሮም ኣብ ካልእ ንጥፈታት ህዝባዊ ዲፕሎማሲ ድማ ምንቅስቓስ መንእስያት ህግደፍ ኣብ ጁባ ብ17 ሕዳር ምሕደራ ግዜ ኣብ ትሕቲ ዝብል ኣርእስቲ ንመንእስያት ኣባላት ኣስተምህሮ ወዲቡ እቲ ኣስተምህሮ ትርጉም ምሕደራ ባእታታት ምሕደራ ትርጉምን ኣገዳስነትን ግዜ ኣድማዕ ምሕደራ ግዜ ጠንቅታት ምብኻን ግዜ ሜላታት ኣጠቓቕማ ግዜ ኣብ ዝብል ዛዕባታት ዘተኮረ ነይሮም ኣብ ኤምባሲ ኤርትራ ኣብ ጁባ ሓላፊ ኮማዊ ጉዳያት መንእሰይ ፉኣድ መሐመድ እቲ ኣስተምህሮ ኣብ መዓልታዊ ህይወት ዜጋታትና ሓጋዝ ምዃኑ ብምጥቃስ ስልጣነ ሕብረተሰባት ብባህሊ ኣጠቓቕማ ግዜ ስለ ዝልካዕ ኤርትራውያን ተቐማጦ ደቡብ ሱዳን ግዜኦም ብግቡእ ክጥቀምሉ ዝዓለመ ምንባሩ ገሊፆም ኣብ ንዕዞባ ገልዓሎ ህዝቢ ኣብ ቀረብኡ መሰረታዊ ኣገልግሎት ጥዕና ንኽረክብ ኣብ ዝርግሐ ትካላት ጥዕናን ምምላእ ክኢላዊ ዓቕሚ ሰብን ዝተገብረ ጻዕሪ ዝምስገን ውፅኢት ተረኺብዎ
حلافي أقلط عنا أبتن الزبا نرس محمود أحمد نيري نابزهابو حبريتا أقدموا بحسرة مسارحيتاتن عقم سبن زتمالا أقلط كتب زيت أنحت ما أكلت عنا قل علو أبزغ زيزي زحش عقم سبن نواتن بمعتاقة اتهبو أقلطون بؤمن سركم زمع بلا أفليتهم أب بادان قل علون زلوا ما أكلت عنا زمناوي ممرمري مسارحيتات استوردلن أب موكس هوسبيتالات جيند عن باز عن زر زنبرت عق صراح كم استقال للزحبرة نرس محمود أبرحو قطرات استدكونات كلات عناون مدهانيت نمعك أبز حجزن صحيا وصعص لتتخللن شفنا كتابة أنا 95 ميتاويت كم زبط صحيا أبريهم بسنك دحر بحالن لمدن كقات امتصنحه موتن سنكلنان ابزو وانزي كم استوغده اب كنكن قدمن دحر نحرس دما روي لوط يمزغب كم زلو بمحبار دما ببوانو سلطنو بركز ولو ولنتاويان وكلت طعنا عدي ابز مدايزي زمسكن استواصو يغبرو كم زلو ارغاغيصوم ابن الزوبا قال علو كلت ماكلات طعنا زركب ان شدشت تكلات طعنا علوا مدب وهلان نقص لقاحن تحط قطباوي عقمي نزلوهم زيقاتات لقاح بمهاب من نبابرقوم نغم حيشو أصوات أزقبر زلو تكاليو زغصل تصاب نقعزو أمن أزوبات السنة زنطفو سلست أبن نتاويان عماويلن أبي موتهم زمت لوت انزده سسك خونيو وكيل إرينا أمانيل تصفاي نزل أخو تعستو أرسيما سمورهم كتغربيا ወይዘሮ ታቢስታ ደብረጽዮን አቶ አድም ሐመድን ወይዘሮ ዘውድ ብርሃንን ዝተባህሉ ዓማዊል መደብ ውህለላን ንኡስ ለቃሕን ጨንፈር ተሰነይ ንልዕሊ 10 ዓመታት በብደረጃው ዝተፈላለየ መጠን ገንዘብ ብምልቃሕ ኣብ ግዜኦም ዕዳኦም እናመለሱ ደረጃ መነባብሮም ዘመሓየሹ በቲ ትካል በኣብነት ዝጥቀሱ ዜጋታት እዮም ወይዘሮ ታቢስታ ደብረጽዮን ኣብ 2010 ብውሕድ መጠን ገንዘብ ተበጊሳ ክሳብ ዝእዋን እዚ በብእዋኑ 140 ሽሕ ናቕፋ ብምልቃሕ ኣብ መንበሪ ገዝኣ ድኳን ድሕሪ ምኽፋት እትቕመጠሉ ከባቢ ሓይሊ ኤሌክትሪክ ስለ ዘይብሉ ንዝነበረታ ንእሽቶ ጀነሬተር ብዓባይ ተኪያ ኣብ ድኳና ልስሉስ መስተ ክትሸይጥ ጀሚራ ጎንጎን እዚ ድማ ምርባሕ ደርሁ ከም ዘበገሰት ትሕብር ካብ መውል ተለቂሓ ብዘበገሰቶ ንኣሹ ንጥፈታት ጽቡቓታዊ ክትረኽበሉ ብምጅማራ ኣብዚ እዋን እዚ ንመንበሪ ገዝኣ ቀጽሪ ክሽነ ባኞን ዓይን ምድርን ብምስራሕ ደቃን ዓንገለትን እናምሃረትን ርጉእ መነባብሮት መርሕ ከም ዘላ ትገልጽ ድኳን ናይ ቀደምናተይ መበገሲት ነና ናይ ባዕለይ መጀመርታ እንዳ ሸቆጥ ኮለኹ ሻዝ ጀመርኩ ድኳንያ ድሓር ግን ኣብዚ እንዳ ዝንጎነ ሰርሕኩ ወመንጎም እንዳ ሓው ምስ መፀ ገለ ምስ መፀ ጥራይደ ምስረፍኩ أبدا عندي دام ساعتكم مسكتوا كوت تحريقو دجنا أنا مقول تمليسة تلقيه مالتي نجي عن خبقس هاو تلقيه فريج جزئة إيش جنة ترني راح ناين بسنة جزاي كأونا عاقيرة تعبي جنة جزئة إذا حلنا داشت كباعة من عبري يكايد ካብ ዕለታዊ ኣታዊታታ ንመኽፈል ዕዳ መውል ዝኸውን ገንዘብ ከም እተዋህልን ወርሓዊ ድማ ጉባኣ ከም እትኸፍል ትሕብር ወይዘሮ ታቢስታ ዕዳኻ ዘይምኽፋል ንመስርሕ ልቓሕ ስለ ዝዓናቕፎ ዓማዊል ንሳ እትጥቀመሉ ኣገባብ ተኸቲሎም ብኣጋዕ ዕድኦም ክመልሱ ሚዒዳ 30 ሽሕ ልቃሕ ከለኹ መዓልታዊ ካብተን ዝረኸብኮን ይኽሰር 100 ቅርሺ ይቕምጥ ኣብ ወርሒ 3 ሽሕ ከዓ ይኸፍል ንመውል ማለት እዩ ድሕሪኡ ከዓ 40 ሽሕ በፅሕ كم عند جبركو ببتن درجان دا قمتكم معلتاوي رخيبة سئينة معلتاوي قمت أنا مالتي ولا أنت سأن كل جزاوين خسر اللي جزاوين الله نبرت بحال كي جزعنا نعم نخف بنزم من قصة زي مخفان نتي تلك حي أبجزيو كواسد هاي كإلنيو يعني كفال الله نتحدش دواسد كعني خلق الله لازم نتم دواسدو بحجين خاين كلهم بصفوف أجاباب جرنا إحنا فريقنا هنكفل يقبعنا ኣብ 2011 ዓሚል መውል ዝኾነ ኣቶ ኣድም ሓመድ ድማ ብ30 ሽሕ ናቕፋ ተበጊሱ ኣብዚ እዋን እዚ ክሳብ 200 ሽሕ ናቕፋ ከም ዝበፅሐ ብዝረኸቦ ልቓሕ ከዓ ኣብ ዝውንኖ ጋራጅ ጎዲልዎ ዝነበረ ናይ ኤሌክትሪክን ፎርኖን መሳርሒታት ብምትእትታው ስርሑ ከም ዘመሓየሸ ይሕብር ካብ ኣታዊታቱ ዛጊት ክልተ ኣግዶን ሓደ መረባዕን ዘጠቓልል መንበሪ ከም ዝሰርሐን መንቀሳቓሲት ናይ ገዛ መኪና ከም ዝዓደገን ዝገልጽ ኣቶ ኣድም ደቁና ምሃረ ጽቡቕ ይናበር ከም ዘሎ የረድእ ደቀይ መሄረ ኣነ ባዕለውን ዝያዳ ወስቲኸ ገዛ ሰሪሐ ንዓይ ዝኸውን ንእሽተይ መኪና ንዓይ ዝኸውን ገዚአ ክሳብ ሕጂ ጽቡቕ ኣለሁ ነብራይ ማሕሽ ዝተለቃሕካዮ ገንዘብ እንተሰሪሕካሉ ርእሰ ማል በሊዕካዮ ተደቂስካ ድማ ዕዳ ምዃኑ ዝሕብር ኣቶ ኣድም ዕዳኦም ዘይመለሱ ዓማዊል መውል ክበራበሩ የዘኻኽር ንምብላዕ ጥራሕ ይኮነን ቅርሺ ወሰድካሲ
10 ወይ 10 ክትገብረ ለካ ታቅድ ዝወሰድካ ንኸሙሲ ናይ ግድ ዝወሰድ ክሰርሕ ኣሎ እንተበልያኻ ተስተረፈኻ እንዳቀመጥካ ከመ እንዳገበርካ እንዳማዕበልካ ከመ ንላዕሊ ንቅድሚት እንትከይድ ምን ኢሎም ኣነ ወይዘሮ ዘውድ ብርሃነ ድማ ኣብ 2008 ብ3000 ናቕፋ ዝተበገሰት ዓሚል ናይቲ ትካል እያ ኣብዚ እዋን እዚ 270,000 ናቕፋ በፂሓ ከም ዘላ ትሕብር ወይዘሮ ዘውዲ ዝተለቀሓቶ ገንዘብ ኣብ ግቡእ መዓላ ብምውዓላ ካብ መሸጣ ተንኮበት ናብ መሸጣ ጫማ ክትሰጋገርን መነባብሮኣ ብፅቡቅ ክትመርሕን ከም ዝሓገዛ ትገልጽ 10 ዓመት ካብ ጅምር ብ3000 ጀሚረ ናቢ 10 ናቢ 270,000 በፂሐ تميتن سبعان كشاف خطح الله خاني دقين دا مهاركو دقين دا عبخو دقين مرعي 3 دقين مرعي كابي تنكوبت ناب ጫማ ቀየረ ማለት እዚ ሕጅት ልክልካ ጽቡቕ ኣለኹ ልቕሒ እንዳኸፈልኩ ተመስገን ፈጣሪ ብልና ኣምላኸይ ልቕሕ ኣብ ሰዓቱ እንተዘይተመሊሱ ቅሳነቱ ዝኸልኣካ ትብል ወይዘሮ ዘውዲ ካብ ኣታዊታታ ንመኽፈል ዕዳ ፈልያ ከም እትቕምጥ ምስጢር ዕቤታ ድማ ኣብ ጻዕርን ምምላስ ዕዳን ከም ዝምርኮስ ትሕብር ልቕሒ ከዓ ቀስ እንዳወልኩ ይመልስ ኣለኹ ንምንታይ ደኻ ወሲድካዮ ንኽሰርሓሉ ሰሪሕካ ልቕሕካ ንኽትመልስ ብቕርቤርካ ሓተ ልቕሕካ መሊሽካ ደገና እውን መንግስትኻ ካስለ ዝኣመነካ ክበካ ክእል መደብ ህለላን ንኡስ ልቕሕን ጨንፈር ተሰነይ መበገሲ ልቕሕ ብምሃብ መነባብሮ ዜጋታት ንምምሕያሽ ብዝገብሮ ዘሎ ጻዕሪ ኣብዚ ዓመት እዚ ን900 ዓማዊሉ 11 ሚልዮን ናቕፋ ኣከፋፊሉሎም ሓላፊ ናይቲ ቤት ጽሕፈት ኣቶ ታደሰ መብራህቱ ንንኡስ ዞባታት ተሰነይ ጎልጅ ሃይኮታን ፎርቶሳዋን ኣገልግሎት ከም ዝህቡ ብምጥቃስ ኣብ ዝሓለፈ 10 ዓመታት ንልዕሊ 28,000 ዓማዊሉ ልዕሊ 210 ሚልዮን ናቕፋ ልቕሕ ከም እተወሃበን ቁጽሪ ተገልገልቲ ካብ ግዜ ናብ ግዜ ዕቤት የርኢ ከም ዘሎን ገሊጹ እቲ ካብ ዓበይቲ ባንክታት ክልቃሕ ዘይክእል እሞ ብቐረባ ናይ ልቕሕ ዕድል ክረክብ ብሰንኪ ስእነት ሕፅረት ገንዘብ ካብ ዓይነት ንኸይበኩር ተባሂሉ እዩ መደብ ህለላን ንኡስ ልቕሕን ዝነጥፍ ማለት እዩ እቶም ዝበዝሑ ዓማዊልና ከዓ እቶም ትሑታት ዘለዎም መናበሮ ሓረስቶታትን ጓሳቶትን እዮም ሓደ ሓደ ከዓ ቀንቲ መንጢ ሸቅጡ ዘም ተሓተወት ሸቃጦ እውን ኣለውና ቁርብ ለውጢ ዘምፅእ ኣሎ ዓብ ለውጢ ዘምፅእ ኣሎ ሓደ ሓደ እውን ለውጢ ዘምፅእ እውን ኣለዉ ማለት እዩ ብዓይኒ መውል ክንሪኦ ከለና ብዙሕ ኣካላት ስድራ ቤታት ለውጢ ከም ዘለዎ ኢልና ኢና ንግምግም ቅድሚ ምውሳዶምን ድሕሪ ምውሳዶምን ጎስጓስን ሓበሬታ ንህብ ኢና ናይ ነገር ሸለልትነት ግን ስለ ዝረአ ኣብ ፀገማት ኣለና ኣብዚ ዞባ ተሰነይ ዘይምኽፋል መብዛሕትኦም እቶም ዘይከፍሉና ዞባታት ከዓ እዞም ርሑቕ ገጠራታት ዘለዉ ከባቢታት እዮም ንምርካቦም እውን ስለ ዘሸጉርና እምበር ኣብቲ ንረኽበሎም ግዜ ብኣካል ኣብ ንረኽበሎም ግዜ ናይ ምኽፋል ዕድሎም ርሒብ እዩ 19 ሕዳር ዓለማዊ መዓልቲ ተጠቃምነት ዓይኒ ምድሪ ብደረጃ ንኡስ ዞባ ባፅዕ ብዝተፈላለየ ንጥፈታት ተዘኪራ ኣብ ስታዲየም ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ኣመሓዳሪ ከተማ ባፅዕ ኣቶ ሃይለ ኣስፋሃ ብዘስምዖ ቃል ዓይኒ ምድሪ ዘይምጥቃም ንዝተፈላለዩ ተመሓላለፍቲ ሕማማት ከም ዘቃልዕ ብምግላጽ ምምሕዳራት ከባቢ እምበርሚ ሕርጊጎ ሕጥምሎን እምኩሉን ሙሉእ ተጠቃምነት ዓይኒ ምድሪ ምርግጋፅን ዝምስገን ገስጋስ እኳ እንተኾነ ደግሲ ንኸየጋጥም ግና ዕቱብ ምክትታል ከም ዘድሊ ኣገንዚቡ ኣብ ሚኒስትር ጥዕና ሓላፊ ኣሃዱ ጽሬትን ንጽህናን ኣቶ ኣብርሃም ምላሽ ብወገኑ ተጠቃምነት ዓይኒ ምድሪ ኣገዳስነቱ ኣብ ምርግጋጽ ጥዕና ዕዙዝ ምዃኑ ብምሕባር ነዚ ዕማም እዚ ክውን ንምግባር ሓበራዊ ጻዕርን ውህድ መደባትን ወሳኒ ከም ዝኾነ ኣስሚሩሎ ብደረጃ ሃገር ንመበል 4ይ ግዜኡ ዝተኻየደ መደብ ብስነ ጥበባዊ መሰናድኦታት ተሰኒዩ ነይሩ እዚ ኣገልግሎት ቴሌቪዥን ኤርትራ እዩ ኣህጉራዊ ዜናታት ሒዘልኩም ክምለስ እየ ደጊመ ምክትታልኩም ትቕፅሉ ብኽብሪ ይዕድም ب10 ሕዳር ኣብ ሰሜናዊ ሸነኽ ምዕራብ ኣፍሪቃዊት ሃገር ማሊ ኣብ ልዕሊ ዝርከብ ወተሃደራዊ ነወጣ ብዝተኻየደ ሽበራዊ መጥቃዕቲ ብውሕዱ 30 ወተሃደራት ከም ዝተቐትሉ ሰመዚ እታ ሃገር ሓቢሮም በቲ መጥቃዕቲ ሁስያት ዝርከቦም 10ታት ቆሲሎም ብምህላዎም ቁፅሪ ምዉታት ክውስኽ ከም ዝኽእል እዮም እቶም ሰበስልጣን ብተወሳኺ ዝእምቱ ሽበራዊ ዕጡቕ ጉጅለ ዳዕሽ ናይቲ መጥቃዕቲ ሓላፍነት ወሲዱሎ بمسرد صبصبات وشت إكلت أوارح وتهدروا معسكرات مالي باستخايدة 3 شبراو متقعدات لعلم 220 وتهدرات كم استعطلوا تفليتو أتي ترقاقامي ترئيوتات ملسا قبرنايتي سراويت مالي قبل على الشبراويان زكايدو زلو سفيح سرحيتات كم زخونا نايك 4 عزبتي حبرو تصدتاو زي من رقاق زوبا معراب أفريقيا بحفشا مالي دما بفلاي ببقوانو الناقر ريمت كم زلو يقلت
ممحدار بريزيدنت دونالد ترامب نهندي لحد $1 بليون زواجو استرعاق أصوار كشت الله وسينو اتي صار نفرتن صار مراخبن زركبو أصوار وتهدراوي عقم هندي بحفشة حيل بحرن أيرن دما بفلاين مدنفع وتراكم زهلو وتقليس الله يكون مبر هندي نتا أصوار معسك تركبو مخانا زاقيتاي تنتصرن من محدار بريزيدنت ترامب مشت أصوار زوباوت تاكب موحس حليفو ميزان حيل هاجرات كم مزابل كم زيك الحبير الله إذا خمزيلن كله تسقمتي مقنع أنت هندي كابزخونة باكستان تقاومو خقط مو كم زخل باقو تأميت الله هندي زبزح أصوار أمريكا كاد الشمتة هاجرات عالم حنت مخانا صبصابات يتوصوم سمين كوريا أبو على أبال حجرات دوباوي مبرق آسيا مالت آسيان كتساتف كاب دوب كوريا نزقرب الله عدمانس إيقاتهم بريزيدنت سمين كوريا كيم جون أون أبت زمت سمون زكايد وعلى زساتف مخنيات كم زي بلو بمتكاس كاب دوب كورياوي مزنو منجاي إن نزقرب الله عدمة عشش كم زولو يزقل زلام سمين كوريا أبتو على بمستاف مسجوربا بالتهاجرات بقندو دما مسدوب كوريا كتزتي انت تخيل أب مهداك لو حوس دسيت كوريا وتاوز تاي متسعنون كبليهم نايك 4 عزب تزمتو دوب كوريا مس أمريكا نزل لوا تهدراو زمدنا بمعبال أب مقداد قلولاو حوسي دسيت كوريا ألوتا ترات تصعود كمزلا سمين كوريا توقس قد حوس دسيت كوريا كان نايز حلف عمتات بتزامادي أبز حشة كونتات كوانتلو نمهدو أب مونغو أمريكان سمين كوريا نستجمر ركب أقواريت بمهلاوغنا نابزنا بروكي من لستنتن تسقاتهم يقلتهم كيدان سمين أطلانتيك نيتوت مع العسرة حدر أبزا كايدو ناي درجة مينيسترات قديات وصاخيبا تأفر أبزرزرك عند عودتات كوينات كسفرن شاينا نتكايدو زلا وتهدروا من قصاصات بطوب كتاتولن والسينوم زي قد مخلت سامنتات نايتي أب كتما لندن زكايد انبل مبل 7 عامت من مصرات تخيدان أبستقبر ناي لعلوات دبلوماسينياتات أخيبا استوها بوسانة تخيدان نمحيال عقم مكل خالن أبلع أبال حقرات تفتير زلو سطان وتهدرون سقاتن مقنطعتن كابك عند علاماتاتون متقبار تلعيلو كمزلو زقول لي حكبل والناس حفت خيدان أنتسيرو بمسرة توسانة نيتون زمناو مرخبيتات زقلقل عبت أفر تدوكينو زركب ساتلايتات كم متقعتن مكل خال زخل حدش تكنولوجين وتهدراوي عقمن مدلاب كسرح مخاني زقل زلوم بزي كازي أبكل تشحن 10 شمونتن دحر أمريكا زعبي وتهدراوي باجت زنبرات شاينا أبز حلف حموشت عمتات لعلي 8 مراخبن حيالو صاب ماريناتن ناب مسارع سراويتا كم تسنبرت زدما معرة تغلال لعاقم حيل بحري بريطانيا مخانس تقسنيتو نزلنا زيادة زمت زلو شاينا كتفطرو تخلص توسقات نممكات زخل استراتيجي نممعبال كسرح مخاني أنا تسيرو زلو زعبيت مواليت نايت كيدان زخونت أمريكا أبال حقرات نحبراو مكل خال زقبرو فينانساوي أستواز وكعبيا بمسؤوع وتهدراو باجتن لعلك كلتا ميتاويت كاب جام لحقراو اتوتن كخون قلتو في سقومتي كوسدا تتصوع مهلاواي حبار أبز حلف الصومون إوروبا وحبرت كاب متتاون تقعتنيانتن أمريكا نس أزخونة نايقزار أسوة تهدراو حيلين من مصرات كمزو السنة يفلات بريزيدنت يوكرين فلاديمير زيلونسكي قجت مبرقاوي يوكرين بسلماوي بوليتيكا ومداين مفتح بايت هازت آتح التأماماني سممع مقراص تغسي كبتصح كم زاد اللي أنا تسيرو بريزيدنت زيلونسكي نازي مجلس الزهابات مع العسر حدار بستخايدس نسرعت ممرق داقم استهانسة مبرقاوي يوكرين زركب دندل مريقو بزخفته اليوم اتدندل حدا كابك عند مسمرات من قصعات سبن نبرتن كابنابن مبرقاوي يوكرين من بارو زحبرو صبصابات داغماي مهناصو اب معوات ناي تزمت صور حتى حساس اب كتما باريس زكاد ركم راحتي فرنسا جرمن يوكرين روسيان اب استواصو كم زهلو تغليصو بريزيدنت زيلونسكي اب مغلصيو كاب معلتات زي حلف سممع مقراص تخسي حدا كاب قند طنقتات زي مرغا زلاق سلام مخانو بمتقاس مس بريزيدنت روسيا اب زكايدو ركب نصور منبحيتاتن تحتاتنتن زلو سممع مقراص تصابوتات نموصا علاما كم زلوي انا تصيرو يوكرين ابز حلف ورع تقمتي اب تخبابي زنبره سراويتا ناي مسحب سقمت خطوسدن كلا بوغنتهم مس روسيا نمصن بارز تقلبو تقام تحيلتاتون تماسسال سقمت 5 تصبصابات يتوصو
بزيكازي أمونغو روسيان يوكرينن ملو وات أسرات ككايدن كله روسيا بتحسط مياو جزءات بمخصاص حيزات تنزنبرت مراقب كوينات يوكرين أبزح على فصالستي كم زلغتني ذكر إذا سجمتات زي متأممان بمفتقر معواتي ككايتوت إنزلو ركب لعلا قداسنت كم زلو يقلت زي خبركم تعذبتي نزع الاستلال وزينا ومصنع دونا بستفدت مولو سلامك تالكم عزينا نمسكن سلام